گوہر بالاد و چندے یات، سلطان محمود۔ مرچی من یک انچیں راہشونے ءِ سرا نبشتہ کنگا آں کہ منی لبزانی بالاد، منی زانت و زانگ آ کچ و کساس ءَ سر نہ بوتگ کہ من آ بامرد ءِ بابت ءَ نبشتہ بکناں۔ من گوں وتی نزوریں زانت ءَ لہتیں لبز آئی کرد ءِ سرا نبشتہ کنگا آں کہ لہتیں انچیں گیر و یات گوں من ءَ بندوک ایں، من ہمایاں ند ءِ کمک ءَ تاکانی میار کنگ لوٹاں۔ آ یک انچیں شہزانتے ات کہ سر داں پاداں تہنا کردے ءَ، آشوب آئی ءِ ہون و رگانی تہا ہوار ءَ۔ آئی ہمک لبز کہ چہ زبان ءَ در اتک، آ لبز ءَ گواڑگیں آشوبے بو کو۔ آئی لوٹ و مکسد بس آجوئی ات۔ آئی جہد ہمیش ات کہ راجی زرمبش ءَ بلوچ ءِ ہند و دمگاں سر بکناں۔ آجوئی لیکہ ءَ بلوچ ءِ ہمک گدان ءَ سر بکناں۔ ہمک پڑ ءِ مردماں آجوئی ءِ پرمڑائیں لیکہ ءَ پوہ بکناں۔ آ ہمے واہگ، لیکہ و مکسد ءَ پہ راجی زرمبشت ءِ مہکم کنگ ءَ کار ءَ۔ مراگش و دیوان، گوں راج ءَ گپ و تران آئی ءِ لوٹ ات۔ ہر وہد ءَ کہ تلو ءِ سرا شت، ہما دانک دژمن ءَ را گوشتاں کہ آیانی تہا آئی ذات مان نیست ءَ، بلکیں آ مدام پہ وتی ڈیہہ ءَ چو مرید ءَ دیوانگ ءَ۔ چوش کہ من لہتیں نکان ونتگ ءَ راہشونی بابت گوشاں، دنیا ءِ تہا آشوب و بدلی چہ راہشونانی جوانیں راہدربری ءَ کئے۔ راہدربر ہما انت کہ آ گٹ و نگیگیں جاوراں ہم مردمانی راہشونی بکن۔ وتی زمانگ ءِ جہانی سرپراں پوہ بہ بی۔ آ یک انچیں مردمے کہ آ دگراں یکجاہیں مول و مرادانی حاصل کنگ ءِ کار کنگ ءِ ہاترا دلبڈی دات۔ اے ہما اناشیں مردماں کہ زند ءِ تہا چہ اڑانداں پہ وتا نوکیں راہ و درے شوہازگ ءِ وسیلگ ءِ رنگا گنداں و پہ دگراں رژن ءِ چراگ جوڑ باں۔ آ چہ لس مہلوک ءَ جتا جیڑاں۔ آیانی کار و کرد بیرگ ءَ راجی ہواریں مول و مراداں گوں بندوکاں۔ جوانیں راہشون ہما انت کہ وتی ذاتی واہشتاں یک کر کنت، لس مہلوک ءَ سوبمندی ءِ نیمگ ءَ برت۔ مزنیں راہشون ہما انت کہ مردماں سنچی تک ءَ انچو مہکم کنت کہ آ وت راہشون بہ باں۔ پہ راستی راہشون ءِ کار راہشونی و راہ ءِ پیش دارگ انت۔ ایشی ءِ جوانی ایش انت کہ اے مردماں ہما کارانی کنگ ءِ ہاترا دلبڈی داں کہ آیانی ہیال ءَ اے کار نہ باں یا آیانی کنگ ءِ تاگت اش نیست۔ راہشون آیاں الہام داں۔ اے لائکی داری کہ مردماں ہاسیں مارشتے بداں۔ پہ گہتری ءَ مردماں راجی لوٹانی مول و مرادے ءَ یکجاہ کنگ ءِ تاکت داری۔ راہشون ہما انت کہ وتی رندگیراں درکاریت و جوانیں سر جوڑ کن۔ شریں پیسلہ کن، وتی کاراں سرجم۔ آ مردم انچوش سما کن کہ آ یک انچیں مول و مرادے ءِ باراں کہ چہ وتی بالاد ءَ مزنتر انت۔ آ یک درورے پیش کن کہ مردماں چہ وتی ردیانی سرا دربرگ ءَ کمک۔ اگاں ما راہشونی ءِ جتا جتائیں تک و پہناتاں بچاریں، گڑا جوان و گچینیں راہشون ہما انت کہ جتا جتائیں جاوراں راستیں پیسلہ کنگ ءِ توجیل ءَ بکن و وتی ہمکار و رندگیری کنوکانی شر کنگ ءِ ہاترا ندر بہ بی۔ چوش کہ اے درگت ءَ گوشگ بی، گواچن و حقیں راہشون آ نہ انت کہ بس برزیں آواز ءَ گشتانک دیاں یا جذباتی اوگام ءَ چہ مردماں وتی نیمگ ءَ تریناں۔ بلکیں ہما مردم انت کہ آیانی تہا یک ہاسیں وڑے ءَ دیدانک و دورگندی است کہ آیاں چاگرد ءِ جتا جتائیں پتر ءِ تالان کنگ ءِ بدل ءَ یک دست، یک مشت و ہمپتی و اوست ءِ سرپد بوگ ءِ سنچ و درونت ءَ داں۔ اے دیدانک اشاں ذاتی سیت و نپ ءِ بدل ءَ راجی سیت و نپانی جہد ءَ یکجاہ کنگ ءِ راہ و درے شوہازگ ءَ کمک کن۔ و آیاں انچیں وڑے ءَ پیش کن کہ زند ءِ جتا جتائیں تک و پہناتاں چہ مردماں وتی ہمپتی ءِ ہاترا دلبڈی دات و دلجم بکن۔ اگاں راہشون ءِ درگت ءَ کہ ہبر بی، گڑا راہشون باتن ءَ سلہ، مہروان و یک جوانیں سلاہ گوشداروکے بوگ ءِ سرا ساجو بہ بی۔ پرچا کہ یک جوان و گیچنیں راہشونے ءَ را گوشدارگ ءِ طاقت سک باز بی۔ اے وڑیں راہشون ہما راہ و درانی شوہاز ءَ کناں کہ لس مہلوک ءِ مزنیں بہرے دیما منگ۔ بدلی چہ وتی لوگ ءَ چہ بندات بی۔ ہر بنی آدم ءَ را وتی ذمہ واری ءِ مارشت کنگی ایں، وتی گچین بوتگیں نمائندگاں وتی پیسلہانی سرا جست و پرس کنگی۔ ما چہ وتا اے جستا بکنیں کہ ما چاگرد ءِ شر کنگ ءِ واستہ چے کت کنیں؟ آؤکیں راہشونانی دیم ءِ ہاترا ہاسیں ہیال و لیکہ ہستیں، پمیشکا ہر دور ءَ راہشونی لوٹی۔ یک رندے یکے ءَ گوشتگ ات کہ وتا بشوہاز، دنیا ترا رسی۔ لہتیں مردم وتی سپتانی سبب ءَ دیما روان کن و لہتیں زوال بی۔ اے بازیں سبباں چہ ہمے بوت کنت کہ ایشانی تہا یکے ایش انت کہ وہدے یک راہشونے بار بار ردیں فیصلہ کنت، گڑا راج ءِ بیسہ ءَ ہلاس کنت و مردم آئی ءِ سرا شک کنگ ءَ بندات کناں۔ اگاں یک راہشونے ءِ سرا ردیں کارے ءِ پژدر ءَ ڈوہدار و ہمے ہبر ثابت بوت، گڑا آئی ءِ نام ءَ سک باز تاوان رسی۔ آ راج ءِ دیما چہ وتی شرپ و قدر ءَ زبہر بی۔ ہمے وڑا اگاں یک راہشونے پہ وتی اگدہ ءَ نالائک بہ بی و آئی ءِ گورا مقصد ءِ پیلو کنگ ءِ واستہ علمی ہنر و دیدانک مہ بی، گڑا آ زوت بے سوب بی و آئی ءِ زوال ءِ سفر بندات بی۔ دگہ چیزے کہ آئی سرپد بوگ المی انت، وہدے یک راہشونے شان کن و راج ءِ گپانی گوشدارگ ءَ چہ انکار کن، گڑا وتا ایوک کن و آئی ءِ زوال پک۔ میکاولی گوشی، یک راہشونے ءَ را مدام راج ءِ کمک المی انت۔ اگاں آ چہ راج ءِ کمک ءَ زبہر بی، گڑا زوت بے سوب۔ ہما کہ یک راہشونے ءِ بابت ءَ دنیا ءِ کواس و زانتکاراں وتی ہیال و لیکہ درشان کرتگاں و کنگا آں، اے سپت ما نمیرانیں ڈاکٹر منان جان ءِ تہا دیستگ اتاں۔ آئی تہا گوشدارگ ءِ سکت سک مزن ات۔ 2014 ءَ وہدے کہ ڈاکٹر منان جان پروم ءَ اتکگ ات، گڑا درائیں سنگتے لوٹائینتاں و دیوانے کرت کہ من پروم ءَ اے واسطہ اتکگاں کہ من لوٹاں پروم ءِ لس مہلوک ءَ بگنداں و پدا راجی مچی اڈ بدیاں۔ چہ ڈاکٹر منان ءِ گپاں پد درائیں سنگتاں گوشت کہ ڈاکٹر اے نہ بوتگیں ہبرے، ادا راجی مچی اڈ دیگ نہ بی۔ ڈاکٹر گوں ہاموشی ءَ تیوگیں سنگتاں یک پہ یک ءَ گوشدارگ ءَ۔ تہنا ما دو سے سنگت ءَ گوشت، اگاں پہ راجی مچی ءِ برجم دارگ ءَ شوکیں رنگے ءَ کار بہ بی، گڑا مردم الم کایاں۔ ڈاکٹر ءَ گوشت، کار دل ءِ وڑا بی، بس شما سنگت ٹیٹ بہ بیت۔ ما ڈاکٹر ءَ جست کرت کہ کاراں چہ پیم بندات کنیں؟ ڈاکٹر ءَ گو، اے بابت ءَ من وتی کار راہبند پیسر اڈ داتگاں۔ شما کہ ہمت کنے، تیوگیں کار پہ گیگ ءُ گور باں۔ لہتیں سنگتاں گوشت، اول گپ ایش انت کہ ادا بی این ایم ءِ بنزہ ئے نے۔ تو گوشئے کہ مراگشے اڈ دیاں؟ ڈاکٹر ءَ پہ بچکند گوشت، شما منا کمیں روچ بدئے، درائیں کار گیگ ءُ گور باں۔ ہمے ماہ ءِ تہا آئی ءَ یک شوکیں ہنکینے اڈ دات۔ کلیں پروم ءِ لس مہلوک ءَ دی۔ آیانی گپ گوش داشت و راجی مچی ءِ پیگام سر کت۔ آئی ءَ یک انچیں شیرکنیں زبانے گون ات کہ پروم ءِ ہمک مردم آئی ءِ لوٹوک۔ پمیشکا سرجمیں پروم منان جان ءِ مرید جوڑ بوت۔ اے راجدپتر ءِ تہا پروم ءِ اولی رند ات کہ آئی ءَ یک انچیں راجی مچی یے اڈ دات کہ پیسرا کس ءَ اے رنگیں مراگش برجم نہ داشتگ۔ اے مراگش ءَ پروم ءِ کلیں ہند ءُ دمگانی مردم اتک۔ پروم ءِ زالبولانی اولی راجی مچی ات کہ اتک بہرش زرت۔ اگاں پروم ءِ بندپتر ءَ پٹ ءُ پول بہ کن ئے، زالبولاں راجی مچیاں بہ بہر نہ زرتگ ءَ۔ اے آشوب پروم ءَ نمیرانیں ڈاکٹر منان جان ءَ آورت۔ پروم ءِ زالبولاناں سیاسی پڑ ءَ آرگ ءُ سر کنگ ءَ اے ڈاکٹر منان جان ءِ راہشونی ءِ کمال۔ آشوب ءِ پنت چکاریں موسم ءَ ڈاکٹر کساس 2 ماہ ءَ برز پروم ءَ جلے ءُ سرجمیں پروم ءَ وتی کو۔ ہر جاہ کہ ما شتیں، ڈاکٹر منان جان ءَ گپ کو۔ چہ شیرکنیں گپ ءُ نیاداں پد آ دیوان ءِ مردم دوبر ڈاکٹر منان ءِ لوٹوک بوتاں۔ آئی زانت ءُ سسا ءِ واہند ات کہ کجام مجلس ءُ دیوان ءَ کجام گپ ءُ ہبر جنگی انت۔ پمیشکا آئی دیوان ءِ تب زانت، وتی گپ ہما رنگ ءَ ایر کرتاں۔ مردم انچیں جست کت کہ چرے جستاں لہتیں انچیں جست اتاں، نہ آیاناں سر برت نہ کہ دمب۔ بلے آئی ءَ جستانی پسہ ہما رنگ ءَ داتاں کہ سرجمیں دیوان چہ آئی ءِ پسہاں دلجم بوت۔ ہمے دیوان ءُ نیادانی درچ برجاہ ات کہ ما یک میتگے ءَ شتیں۔ آ میتگ ءِ مردماں سیاست ءِ بابت ءَ سک باز جست ءُ پرس کت۔ گل ءِ کارانی نزوریانی نشونی داتاں کہ اے شمئے گل ءِ نزوری بوتگاں۔ گڑا ڈاکٹر گوں آیانی گپاں تپاک کت ءُ گوشت، ہئو، اے شمئے راست انت۔ مئے جہد ہمیش انت۔ آؤکیں وہد ءَ انشاءاللہ اے رنگیں نزوری نہ باں۔ ما کہ واتر دیم پہ وتی جاہ ءَ اتکیں، گڑا ما سنگتاں ڈاکٹر منان جان ءَ چہ جست کت، واجہ اے میتگ ءِ مردمانی بابت ءَ تو چی گوش ئے؟ ڈاکٹر ءَ پہ بچکند درائینت ءُ گوشت، من بلوچستان ءِ کلیں دمگاں شتگاں ءُ مردم دیستگاں۔ منی باتن ءَ انچیں جست ایر بوتگاں، بلے منا بہ کس ءَ اے رنگیں جست نہ کرتگ۔ من وت کمے حیران بوتگاں کہ پروم ءِ مردماں منا چونیں جست کرتگ۔ من اے بابت ءَ بگندئے ہچ نہ جیڑتہ، بلے چریشانی جستاں چہ من سک باز چیز دربرتہ۔ من گوشاں، اے ہاک ءِ تہا جور جوابی است و سک ٹیٹ ایں۔ اگاں پروم ءِ مردم بواناں، آؤکیں وہد ءَ ایشانی تہا سک ءَ شوکیں راہشون بلوچ راج ءَ را نصیب بیت۔ و ہمے رنگ ءَ اگاں پروم ءِ مردم وتی راجی جہد ءَ مہکمیں رنگے ءَ برجم بداراں، آیانی پدریچ و راجدپتر ءِ مز نشانیں نام و شرپے رسی۔ یک روچے ما سنگتے لوگا شتگ اتیں، لہتیں مردم اتک و گوشتش کہ واجہ مارا ویلے ءَ گپتہ و مئے مردم وت ماں وت مڑتگاں۔ لٹ و کٹ بوتہ، لہتیں ٹپ و ٹوریاں۔ مردم ہمے گپا اتاں کہ انچو ناگتا آدگہ ٹولی مردم اتکاں، وتی ٹپی اش گوناں۔ گڑا ڈاکٹر منان جان ءَ اے مردمانی دیوان کمے مہتل داشت و شت آیانی ٹپی دارو درمان کرتاں۔ چہ علاج کنگ ءَ پد واتر اتک و مردمانی گپ گوش داشتاں۔ اے ساعت ءَ دوئیں ٹولی ہمدا ساڑی اتاں۔ ڈاکٹر ءَ گپ گوش داشتاں و یک روچے مہلت دات و گوشتاں کہ شمئے فیصلہ الم کناں، بلے اولی گپ ایش انت کہ شما وتی دستاں بدارے، جنگ و چوپ مکنے۔ من اے بابت ءَ آیاں ہم گپ کناں۔ یک روچے گوست و دومی روچا منا ڈاکٹر منان جان ءَ گوشت، براں ہمے مردماں گندیں و گپ اش کنیں دانکہ جنگ و چوپ اش چمدا ہلاس و وت ماں وت بلوچ و برات بباں۔ ما کہ اودا شت و سر بوتیں، ڈاکٹر منان ءَ جیڑہ ءِ گیش و گیوار کنگ ءِ باروا گوں مردماں گپ کو۔ ہمدا یک مردمے ءَ کمے گیشی کو، بزاں نہ لوٹ ات کہ فیصلہ بہ بی۔ اے دوئیں ٹولیانی گپ و ہبرانی گوشدارگ ءَ پد، گڑا من ہمدا ڈاکٹر منان جان ءَ ترندی ءَ دی۔ آئی انچیں رنگے ءَ مرداں گوں گپ کو کہ آ چہ وتی ردیں عمل ءَ سکا پشل بو۔ نہ وتی نندگے زانت نہ کہ پاداگ۔ تک و نک بو۔ چہ ڈاکٹر ءِ پنت چکاریں گپاں مردم رازیگ بوتاں۔ جیڑہ گیش و گیوار بو۔ ما مردم موکل کرتاں، پرپٹا سوار بوتیں و دیم پہ وتی ہنکین ءِ نیمگا جنزتیں۔ راہ منا گوشتے، دیوان ءِ تہا ہما مردم ءَ گندئے نام پلانی ءَ، ایشی ءِ دپ و دیم منا ہچ دوست نہ بوتاں۔ نزاناں پرچا۔ چیا؟ من چہ ڈاکٹر ءَ جست کو۔ ڈاکٹر گوشگ ات کہ من کہ ایشی ءِ دیم چارتگ، منی مجگا اے بلوچیں مردے نہ ایں۔ پہ بلوچ بوگ ءَ تہنا بلوچی ہبر و پوشاک ءِ گورا کنگ المی نہ ایں۔ من پہ مزاک گوشت، ڈاکٹر زاناں ایشی ءِ پیشانی سرا نبشتہ؟ پہ کندگ کندگ پسوے دات و گوشت، پیشانی ءَ و نبشتہ نہ بوتہ، بلے شریں مردمے نہ۔ من گوں ڈاکٹر ءِ گپاں سکا اجکہ و حیران بوتاں، پرچا کہ پہ راستی اے مرد ءَ درائیں پروم ءِ مردم ہراب و سلیں مردم۔ اے مرد ءِ پجار، سپت و سدا تنیگہ پروم ءَ کس ءَ پہ شری نہ کرتہ و نہ کاں، بید ءِ بدکرداری ءَ۔ منی گپ ءِ مول و مراد ہمیش ات کہ شھمیریں ڈاکٹر منان جان ءَ مردم سک پجا آورت۔ گوشنت کہ دانائیں مردم ءِ دیما ہمک مردم وتی پاداں ایر بکن، آ زانت کہ چہ پیمیں مردمے۔ و اے مردم شناسی ءِ سسا من نمیرانیں ڈاکٹر منان جان ءِ تہا دیستگ ءَ۔ دگہ یک رندے من و ڈاکٹر منان جان گاڑی ءَ سوار دیم پہ جاہین ءَ روگا اتیں کہ آئی ءَ ٹہکے دات و پہ شگل و مزاک گوشت، سلطان، من ترا سنگتے ءِ بابت ءَ جست کناں، بلے راستی ءَ بگو، اے سنگت ءِ پس و پیرک لوسڑیں مردم بوتگاں یا کہ اے سنگت ءِ جند ءِ کمال ایں لوسڑی کنگ؟ من ہم ٹاک دات و گوشت، ڈاکٹر، اے کمال ایشی ءَ چہ پت و پیرکاں گون ایں۔ ڈاکٹر پہ کندگ گوشت، بزاں چہ وراثت ءَ گون ایں۔ گنداں اے ہر وہد ءَ سک لوسڑی کن، بلے منا اے رنگیں مردم بے دوست نہ بیت۔ من پدا پہ مزاک و کندگ گوشت، واجہ، من دیستگ و اشکرتہ ہم کہ لہتیں راہشوناں اے رنگیں لوسڑ سکا دوست باں۔ اولی راہشون تو ئے کہ ترا لوسڑانی سرا بد کئے۔ گوشی، ہر کسی وتی پگر و ہیالے بی، بلے اے گوں من نہ کپتگاں گوں۔ پروم ءِ مردمانی گندگ ءَ پہ آئی ءَ سرجمیں میتگ و بازار یک پاد ءَ گول اتاں۔ آجوئی ءِ پیگام ءَ را لوگ لوگ ءَ سر کو و کلیں مردماناں ہال و احوال کو، جست و پرس کرتاں کہ شمارا راجی جہدکاراں چہ چے گلگ و پریشانی ءَ؟ گڑا وڑ وڑیں گپ دیما اتک۔ آئی ءَ گوں ایمانداری ءَ مہلوک ءَ را گوش داشت و دلجم کو۔ سرجمیں پروم آئی ءِ لوٹوک و پہ آئی ءِ مہروانی ءَ ہدوک بوت۔ آئی تہا راہشونی ءِ درائیں ہنر است اتاں۔ جمعہ پہ جمعہ ما مردمانی گندگ ءَ مسیت ءَ شتیں۔ منان جان ءَ بی این ایم ءِ لوٹ مہلوک ءَ سر کرت۔ ہمے وڑا یک روچے شہمیریں دوستل ءِ لوگ ءَ شتیں۔ چیا کہ دوستل ءِ نزیک ءُ گور ءِ مردم کہ نماز ءَ اتکاں، گڑا نماز وانگ ءَ پد الم دوستل ءِ لوگ ءَ اتکاں۔ ہمودا دیوان ءَ ءُ داں دیگر ءَ حال پرسی ات۔ من ءُ ڈاکٹر منان جان ہم ہمودا شتیں، گپ ءُ رپ ءُ ہمے دیوان ءِ تہا کماشے ءَ درائینت کہ ما زانیں کہ تئی ءُ تئی ہمراہانی جہد پہ ما ءُ پہ بلوچ راج ءَ ایں۔ شمئے جہد ستا کرزی۔ بلے چے بکناں کہ شہمیر منان جان ءَ پہ کندگ راستیں ہبر ایش ات، مارا چہ مرگ ءَ ترسی۔ پمیشکہ چہ وترا دور داشتہ۔ درائینت کہ شما انوں چہ مسیت ءَ نماز ونتگ ءُ اتکگے، شما اے وَ سرپدے کہ مرگ برحقیں پہ بنی آدم ءَ۔ گڑا ترسگ نہ لوٹی۔ منان جان ءَ دیمترا گوشت، یک زانتکارے گوشی، یک رندے من مردمے ءَ را دیست، آئی ءَ یک دستے آس گون ات ءُ یک دستے آپ۔ گڑا من جست گپت کہ اے آس ءُ آپ ءَ چے کن ئے؟ گڑا مرد ءَ درائینت کہ آس پہ جنت ءِ مان دارگ ءَ گون انت ءُ آپ پہ دوزہ ءِ آس ءِ کشگ ءَ۔ پرچا کہ مرچی باندا مردمان ءَ ایمان نیست۔ نماز پہ جنت ءِ لالچ ءُ دوزہ ءِ ترس ءَ کناں۔ اے سرپد نہ بنت کہ اے ہدا ءِ عبادت انت کہ مئے سرا المی۔ اے راستی مردمانی دلانی تہا گار انت، بس ترس ءُ لالچ ءَ جاہ کتگ۔ یک چیزے ما سکا مارتگ، چشیں دیوانے کہ بوتگ گڑا مزاک ءُ شہدیں کندگ آئی لنٹانی سرا ایر ات۔ سکیں وشدلیں مردمے۔ سنگتاں آئی ءِ دیوان ءَ سیر نہ کت۔ بلے وہدے کہ گل ءِ دیوان بوتیں گڑا کسے ءَ را مجال نیست کہ چشیں گپ ءُ مزاکے بکن یا کہ وت ماں وت ءَ سک سک ءُ گوش پہ گوش بباں۔ اگاں چشیں اینچکیں چیزے سہرا بو، ہما دمان ءَ تچکے گوشتے، ترا اگاں جستے است کرتے کنے، اگاں نہ، انچائیں گپے ءُ ہبرے، گڑا شرتر ہمیش انت ڈنا درا۔ دیوان ءَ شنگ ءُ شانگ مکن۔ اے پاک ءُ سلہیں دیوان ءَ کدی بے سریں گپ کنگ ءِ حق نے۔ اے گل ءِ ہاترا چینکس راہشوناں قربانی داتہ ءُ دیگاں، باید مارا شمارا اے سرپدی بہ بی کہ اے نمیرانیں سنگتانی پارٹی انت۔ اے پاک ءُ سلہیں گل ءِ قربانی باز انت۔ گوں ڈاکٹر منان ءَ ادارکی زند ءِ اے کسانیں مدت کہ آئی ہمراہی ءَ گوستگ ءَ مرچی سک ءَ گیر کایاں۔ پرچا کہ نمیرانیں ڈاکٹر منان جان یک زانتکار ءُ نترسیں راہشونے ات۔ آئی ہمک دانک ءِ تہا دلیری ءُ زانت گندگ بوت۔ ڈاکٹر وطن ءِ آجوئی ءِ مرید جوڑ بوتگ ءَ۔ اے رنگیں راہشونانی روگ پہ راج ءَ تاوان ءُ کرنانی کرن ودی نہ باں۔ اے درگت ءَ بلوچی ءَ بتلے است کہ 100 سال پدی بیت، یک گوہرے ودی بیت۔ ہئو، شہید منان جان یک گوہرے ات ءُ من مدام ہمے رنگ ءَ گندگ ءَ کیت، بلے گپ پدا ہما کیت کہ آجوئی جنگ ءَ تنگوئیں سر قربان کنگی انت۔ اے تنگوئیں منان جان ما پہ آجوئی قربان کرتہ۔ جزماں وتی مٹ ءُ بدل ءَ گوں وتی داتگیں دیمونی ءَ ودی کاں، گوں وتی کرد ءَ مدام راجدپتر ءُ راج ءِ دلاں زندگ مانیت ءُ مئے راہشونی ءَ کاں۔ چوش کہ گوں نمیرانیں ڈاکٹر منان جان ءَ بازیں یاتے ہمگرنچ انت، آ پہ یک نبشتانکے نبیسگ ءَ کدی ہلاس نہ بیاں۔ پرچا کہ آ گوں وتی گوہریں بالاد ءَ وت یک گوستانکے ءُ مارا بس وانگ لوٹی۔ مرچی ما کہ جہد ءِ پڑ ءَ گوں وتی نزوریں آٹیک ءُ تاوان ءَ ہمراہ ءُ ہمگام ایں، اے ہمے گوہر بالاد ءُ آئی سنگتانی پنتاں کہ مارا گام گام ءَ زندگ بوگ ءِ سکین ءَ دیاں۔ اگاں زند ءَ موہ دات، الم آ یات ءُ گیراں ند ءِ کمک ءَ کاگدانی باہوٹ کناں۔